This is no place to stop. لك انت من الفيديو اللي فات وانت بتصيحي علي. This is no place to stop. طولي بالك رايصة. Calling a halt, Danny. وخلينا نرحب بالجماعة. اصحابيتا جيكسيتا. صرت بحكي مكسيكي خلص. خلينا نكمل عمي. هادي رايصة. This is no place to stop. Let's go. تفضلي. Lead the freaking way. Conscript or volunteer? Conscript. My number came up, so I did my time. You? Volunteer. All I wanted to be was a soldier. You know, wear the uniform, serve my country. Found out the only kind of soldier Castillo wants is a blind fascist addicted to his every word. Yeah, so now you're a traitor. Yeah, and I'm not you're the only traitor. One. There's a guard posted at the watchtower ahead. He's going to let us use it to scout out the fort. He can also give us useful info. What does he want from us? One, not to get his ass shot. So keep okay. your gun holstered or he'll open fire. Two, oh, okay. what's the problem? Hey, okay, stay close. One, not to get his ass shot. So keep your gun holstered or he'll open fire. I'm بسمع كلامك. Two, a little bribe to these double agents will get us military intel. Bribe? No weapons. Pesos ready. معك مصاري؟ معك بيسو رشوة. بعض الجنود ما هم إلا عملاء مزدوجون من قوات الدفاع الوطني ولديهم معلومات قيمة. يمكنك غمت سلاحك قبل الاقتراب منهم. I did. Yeah, okay. عليك عرض رشوة على عميل قوات الدفاع الوطني المزدوج من عملات بيسو. ستكشف مواقع مؤن قوات الدفاع الوطني على خريطتك. طب أنت معك فلوس؟ عملنا غمد للسلاح. معك فلوس؟ يا معكيش قريشات وليه؟ هلو؟ العمى هيشي حط ايدك على تمك رفيع ارفك هيشي بعطس في وجهي قاعد ايش يعني 2059؟ ايوه اوكي What do you got? Okay, check this out. Here's where you can find some weapons around here. Okay. I appreciate it. Sure. Whatever you and Raisa are about to do, I don't want to be around for it. Okay, ليش بتحكي من مناخيرك هلا؟ ليش مخنف في حضرتك؟ Everyone's got their price. Not every soldier's a fanatic. Some are just trying to feed their families. Yeah. Just remember to put the guns away before you approach them. حاضر حاضر كتير فيك إنه مهمات لازم أضب السلاح يعني كأنها اللعبة بتقولي حسان لا تدرعم زي الفيديو اللي فات فيش مهمة اللي عملتها لبوطخطخ حسب ما فهمت إنه كشف عن خمس مؤن وكان أسنيا جوابو جوابو أحلى واحد في اللعبة تمساح الجاتور استنى دور دور يا معلم دور اكتمل الهدف أوكي Use your phone to scout out enemy soldiers and see their weaknesses I bet Juan's already giving you his right tool for the right job talk Yes, مظبوط. Right tool for the right job. Talk. Okay. عليك استخدام كاميرا هاتفك لاستطلاع الموقع تحديد الجنود. أو اضغط لفوق عشان تخرج الهاتف. Okay. سيكشف تحديد الجنود عن نقاط ضعفهم. يمكنك استخدام طاولة العمل لصنع وتثبيت ذخيرة مختلفة من أجل أسلحتك. Okay. طيب واحدة واحدة. استخدام الهاتف. واو. لك دام. لك شو هاللعبة؟ ما أحلى ال view distance المنظر. Okay أنا ها. لازم اضغط على شيء Where is the officer in charge? Alvarez has the key to the armory. Careful, Danny. He's higher rank. In Castillo's army, that means he's better trained, quicker with the trigger, and a tough motherfucker. إذا هون كانت الشغلة إنه نستنى عم الضابط ليبين. Yeah, okay. This fort is the most protected base on the island. These soldiers have been issued with body armor and helmets. Nothing armor-piercing rounds can't handle. Use the workbench if you need to craft some. And then go snatch that uranium, Danny. And go snatch that uranium, Danny. That like parachute I gave you could come in handy here. Just don't drop into the middle of the fort, okay? طب وين أهبط؟ Oh my god, we're gonna falafel! استنى قبل بدنا إشي خارق للدروع. عم بحاول. Dude, أحكي لكم شغلة. واعتراف صريح فظيع انه انا بصراحة
ما عنديش اي خبره بهالالعاب، يعني لا تقول لي ريزيدنت ايفل، سايلنت هيل، هذوك ملعبي، بس هذول مش ملعبي انا هون بالاحتياطي انا. بس يعني ام تراينج. هيك تمام، هذا هو اللي بدنا اياه صح، مطبق حاليا مكتوب. اوكي ذاتس نايس. او ديم، تعال انت. يس تصاص. وهذا شو التمائم هذول؟ شو ايه شو يعني ايه؟ ذاتس نايس. اوكي هلا انا حسب ما فهمت انه انط واكبس بي. Always wanted to storm a castle. استنى شوي. بسم الله. يا قراجي شافوني صح؟ خشينا بالشجر. اوكي this is horrible. طب اوكي المهم اني ما بدش. عليك التسلل الى مخزن الحمص. الدنيا بلشت تتعتم which is nice. انا موافق انها تعتم. طيب اها شفت حبل لارا كروفت. اوكي شفتك. تم تجاوز الحدود. انا بس يعطوني هالاشعار بوتروني على الاخر. وهذا الاحمر انفضحت كني، ما لحقتش اعمل ولا اشي، لسه بتنفس. اوكي واتش يور سيلف داني. واتش يور امشي على الطريق. اما هذا كاستيو صوته في كل مكان تجدوني، يعني مش معقوله. حسن كيف بيعمل هو حماص؟ اوكي احمل الجثه كبها برا الشباك. والله كتار انت واقف. لا قاعد. يا اخ ايوه هيك انت نوعا ما مخبى. خليك مرفس داخل منطقة البحث يا زلمة. انا شو بدي عليك تسأل من نخزق. في اشي هون التقاط. You should get me Juan's uranium. اوه عن جد؟ واو اوكي. يا رب يا رب. اوكي وير فاين. اوه حمص اعطيني. لازم توقف ارفس. زجاج معد تدويره. والله هذه اللعبة صديقة للبيئة. أنا حابب إنهم معلمين. جي وكنت تمسح. يخرب بيتك يا جوابو، فضحتونا يا جوابو. نازل بكسر بين الجنود. يا أوكي نازل بكسر بين الجنود فبس إنه فضحته يخرب بيته. ما حدش برا مثلا حكى إنه فكرة عملية القتل. استنى خلينا طالما ما حدش كاشف فلافلك. عدو يتحدث على بعد 20 متر كبيرة قصدي. اوكي انت اقعد هون. كاميرا مراقبة. اوه فضايح. تطلق كاميرات المراقبة جرس حمص. استنى استنى في واحد فوق. اسرع اسرع يا داني. تقدر تركض؟ يا اوكي خلينا نحاول نكون. هذا بيفتح؟ يا اوكي جمب. وينه؟ وين جثة هديك؟ اوه حسن ايوه بعدهم بعدهم. ليش بقول لي؟ هيك عامل ليه؟ ولك انت فضيحة لأمانة انك صرعتني. استنى انزل ارفص.
عادي بهدوء. طالما بقول مين هذا اللي بيحكي فوق قاعد؟ هذا الضابط؟ أيوة. طيب مين بصفر؟ في حد وراي مثلا فوق؟ اوكي حسان ريلاكس، في حد وراي. عم بتليل الدنيا. اوكي هدوك بعاد. انا المفتاح اللي معك بصراحة بعرفش لأي باب اكيد، فاحنا نحاول عاد ما بنقدر. انا خايف اركز على واحد او ما نفضح. I'm dead. Found the armory. The uranium is inside. I'm sorry. أحلى قوابه. قوابه تعال. قوابه تعال. أنا هذا اللي خايف مني يا عم. المشكلة حلو منظور الشخص الأول بالنسبة لي بس فضيحة. لا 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 أنا محامي. قوابه ولك لا تغامر، تعال خلص طيبك هم بيجوا. أوه الموسيقى جميلة. الوحش بمحاصر؟ شو يعني؟ شو يعني؟ وحشي أنا؟ جوابو انت نازل تهجم مين؟ اوكي جوابو حالف ميت يمين يساعدني، بديش افشله. بس خلص لا خلص رصاص. يلا بنستكشف المكان. جوابو مسخم الدنيا، عم بديش يصير له اشي. معلش جوابو يعني معصب، تمساحيتو معصبيتو. هذا بالاسباني بالمكسيكي. جوابو معصب عمي. موضوع شكل التسلل. انت شو وضعك؟ هيلثك شو؟ تعال بقول له. طب انا لما اعمل له هيك هي الهيلث تبعه اللي بالازرق، بس انت بيزيد بيزيد عم بيزيد عم بيزيد لوحده. اوكي زي زيه. على العموم رح نستكشف المكان، بس خلينا ناخذ الاغراض. هاي معي المفتاح. والله اللي جوابو معصب، بدناش نضايقه. اوكي حاولت. بارودة بارودة، لابس حمص بالفلافل. انا هاي مشكلتي بالمنظور الشخص الاول، اذا في تسلل ولا اشي بقدرش استكشف المنطقة كلها. انا بكونش مستكشف المنطقة كلها. انا شفناها. What? You didn't fucking tell me I was stealing uranium. It was supposed to be a surprise. Now bring it back to me. What if this shit kills me? It's depleted uranium, Danny. Stop being such a pussy. It's depleted uranium, Danny. والله انت شو وضع الهيلث؟ انت اهم اشي عندي هلا. يا هيك تمام. كأني لاحظت انه اسبك واسب الفيفيرو تبعك. بدي اعالج في السرطان. قال يخرب بيتك شو كذاب. خد خد لم لم. طيب خلينا ننزل. يما داني عصبي. هات ننزل هون شوف شو فيه. الك هون في اشياء حمصات. جيب تسليم المورانيوم. اوكي بس استنى قبل تسليم اليورانيوم. اوه شو هالمكان؟ What the hell? وين رايح انا؟ مغلق ليه؟ في شيء في شيء. ايش هذا؟ استنى كيف بقدر افوت؟ طب شو يعني مغلق؟ كيف بينفتح؟ واو مان لسن. اوه يي وين بدنا نروح في هالمكان المنيل؟
Yeah, okay. Let's freaking go. Not. غطس داني. نايس. Nice. شو هالنطة؟ من هون من هون. أو بمشيش بمشيش. ارجع ارجع. فيش طريق فيش طريق يا حسان فيش طريق. تسلق تسلق. مات الزلمة مات. فيش طريق فيش طريق. يي حزين راح نفسه. بس بصير هذا كده نفتح الباب. دام. أكيد اللعبة مليانة بلاوي مليانة. أنا للأمانة مستغل موضوع إنه عم بسجل فيديوهات مش عم بلعب ستريم عشان أتدرب على اللعبة صراحة، لأنه أنا ما عنديش خبرة أبداً في هالألعاب، بس لا شك إني مستمتع. I'm having so much fun. طول بالك نطلع فوق هلا. يس يس يو. في أشياء هون بدي أعرف شو هي. إيه جوابو كيف رح تجيلي أنت هلا؟ طب هذا ايش؟ مدفع هاون؟ شو عمل فيه؟ ها؟ تصويب وين؟ لا بقدر وات؟ ما عنديش اشي اصوب عليه. اسمع سيبك. هاي سفينة مين؟ حصار خليج كيتو. وات؟ سيبك سيبك سيبك. للأمانة أنا شكلي رح أعمل حرب مسخمة إذا ببقى. في واحد حزين خليه يلحق أصحابه. أفقعه بالمدفعية بنفع؟ عجب. أنت لحالك؟ اسمع. الله يقطع صوتك يا جوابو صرعتني. خلينا أجرب هذا الإشي. What the hell? شو هو هذا اللي معه؟ شو هذا اللي معه؟ What the hell? What the hell is going on? إيش؟ أنت لا تحولت لجندي من ستار وورز. ولك؟ للأمانة يا جوابو إنك أنت جدع. لك شو شو هالجندي؟ أو ويت ويت هذا مستعجل داني. عكل شي بتسلق عكل شي بركب عكل شي بتخطخ. وشو هالورود اللي منورة في الليل هاي؟ ايدي الورود المضيئة. والله ما حدا جاب أجرك غير جوابو يا منيل. لا لا أنا علقت. خلص حسان ارجع. يا امشي امشي من هون. شو بالنسبة للزهور المضيئة؟ اوه واخيرا لقينا حصان. اه تعال لك العمى. درجن درجن مسافة طويلة يا دوبك حصان. يعني انا بالنهار بكون مش شايف، بالليل يعني راح اشوف. طب دقيقة لو عملنا مثلا داني، you got the uranium? آه معي. See, still want to know what he's going to do with it. If I know Han, you're about to get a fucked up surprise. See you back at camp. أوه صحيح، أنا نسيت موضوع الانتقال السريع. حسان. اللي ساعة بدور على حصان يرجعني. نسيت انه في اشي اسمه فاست ترافل. برافو. And we're freaking back. هيا. ايوه. Oh yeah, Juan. This is Resolver Danny. Depleted uranium. Soviets left these sexy byproducts of nuclear enrichment behind in the 80s. Yankees use it for tank armor and bullets. Crazy assholes. Sounds dangerous. You'll be a fucking superhero, Danny. Nita and I used to sneak these into the orphanage. Essential reading while waiting to fuck up convoys in the mud. A guerrilla must be a sponge for inspiration. Okay, but what the hell is this? This
ليس سوبريمو. سوبريمو شو يعني؟ looks like a rocket launcher. See, she does that too. One more thing, I want you to meet Tostador. The two go together like fire and fury. I like how you reserve one. So do I. What? أولها قاذف فلافل وحارق للحمص. Supremos are like a good lover or a great sandwich. Are you just hungry, Juan? Yes. Yes. But I'm talking about layers, Danny. Head to the workbench and I'll show you. Yeah, okay, let's go. Supremos aren't just simple tools of destruction, Danny. They carry gadgets that can make your dreams of chaos come true. Yeah, okay. Let's take a look at that Supremo. الضربة المبيدة. إيش بالنسبة لكابتن ماجد؟ إيش فيه؟ الضربة الساطعة لإطلاق مجموعة من الصواريخ التي تستهدف الأعداء وتنفجر إثر اصطدامها بهم. أوه بيبي. The special ingredient that makes this all happen is Supremo Bond. You need it to make your gadgets. Okay. Pick a gadget, Danny. This is a safe space. There's no wrong answer here. Okay. جهاز هات نشوف. عندي تنتين. في شو البيسبول لتشتيت الأعداء القريبين. That's it. برمي بيسبول. Okay. That's nice. جهاز حارق ينشر النيران. أنا واحد عنيف ويعني ما عنديش رؤية مرحميني. Okay. Wait. هون. بأشر هدول. هدول اوريدي مثبتين. طب اوكي هدول الجداد. اوكي او ماي جاد. قنبلة البصيرة تحدد الاعداء القريبين. ايوه شغل سكان يعني. نايس. وهاي جهاز متفجر ذو فتيل موقوت الانصهار فعال ضد المركبات. احنا بدنا اشي نوعا ما يساعدنا. لسه من شوي بحكي انه منظور الشخص الاول مش عم بقدر يعني ما بقدر استكشف كويس. هات ناخذها. هاي عملية اكثر. Now go talk to Clara. Time to give that Supremo a workout. Go talk to Clara. Find her. Now go talk to Clara. Time to put that Supremo to use, guerrilla. Yeah, okay. عليك فتح اوكي بعجلة تحديد أداة لإلقاء الأداة. That's a big frog. طبعا. ليفل 2 اسلحه وعتاد جديد متاح لدى تجار اسلحه خوان. نايس صار اسم المقاتل. او اخذت العتاد هذا ابو ساعه. وات ذا از جوين اون. يجب التغلب على النظام للتمتع بقوه اكبر. لفعل ذلك عليك اكمال العمليات. حاطين صوره كلارا. اوكي عليك اعتقال اهداف عسكريه. اوكي هاي اوكي. عليك تدمير وسرقة الامدادات العسكرية والموارد. You really think we get through that block? طب استنى. اوكي هذه اخذنا اشي بدالها صح. هاي هاي شو بتعمل لتحسين المقاومة العامة اثناء الجري. هاي كويسة. هاي كويسة. Yeah, you have nothing. Yeah, okay. Glad of us. Yeah, but do you? اللاعب التعاون المتاح الآن. اوكي. روح عند كلارا. Good. You're here. Yes, I'm here. I don't need to tell you that Viviro is the lifeblood of Castillo's regime. Yes. He's built work camps to produce it all over Yara. Yep. These plantations use outcasts as slaves to grow the tobacco plants they turn into Viviro. Yep. These are our people, Danny. Beaten, tortured, sprayed by poison chemicals. There's a camp on this island. We tried to destroy it when we invaded. We failed. Now, we're going to finish the job. Julio is waiting for you at a nearby barn. Okay, عليك اتباع توجهات هوليو وتدمير معسكر سجن بفيريرو. يا داني، عليك مهاجمة معسكر السجن مع هوليو وحرقه تماما بالمدمرة. راح نجيب العيد. رح ارمي الصواريخ فوق راسي عشان تنزل على راسي. يجب ان نلحق بكاستيو
يجب أن نلحق بكاستية خسارة فادحة ونعلن أن حركة التحرر لا تزال. أوكي. Hit that slave camp hard. Suerte. Suerte معناها good luck. Suerte. Suerte معناها good luck. أنا بعرف دينادا. دينادا معناها you are welcome. هاي الكلمة الوحيدة اللي بعرفها بالمكسيكي. بس Suerte. يلا. ينتظرني في مزارع حمص. أوكي. وين غوابو؟ شعلني نار. البي ار بي هي المدمرة مبينة من تحت. اوعى تكبسها حسان، اوعى من شان ها ليقولوا لك اكبسها في اللعبة. والله انت وضعك مليان اشياء. ايش في انت بايش عالق زبالة معلم انت هولا جريا هولا. Time for a test drive of that supremo. Yes. If things get too heavy with the soldados, just pull the trigger. But one tiny, tiny thing you should know. Ish, ish. Uh-huh. The supremos are in an experimental phase. They need time to breathe after you use them. You know, so they don't overload and kill you. Okay. Would have told me before I strap one to my back. Just let that supremo feed off the blood of your enemies. Oh my God. What? You'll get it, Danny. You'll get it. خرب بيتك. Can I? في سلاح هون. Yeah, okay, that's بس يعني إيش لمين؟ المدمرات هي أجهزة قوية صراحة. تأتي المدمرات مع قدرات فريدة. لاستخدام مدمرتك البي أو آر بي. التخلص من الجنود يعيد شحن المدمرة أسرع. أوه هيك هي شغل شحن. أنا اللي عيني عليها المولوتوف. هاي كيف بدي استخدمها المولوتوف؟ أوه هي هيك. إلغاء الهجوم. إلغاء. أيوة يا حلاوتك. أوه خلص أنا هذا اللي بدي إياه. كيف أرمي المولوتوف؟ فضايح عم ترى. فضايح. إيه؟ هذا هو اليوم؟ وكنت تمسح ولا كنت تمسح ولا كنت على قبل الهواء. Is that thing going to hurt me؟ التمساح لا بس تحركش فيه. كتير حلوة معزوفة الجيتار اللي شغالة كتير حلوة. هلا والله بهوليو بدندن قاعد استنى اخذ هدول قبل ما اجي لك. صار انا مصاريك هوليو. ليش يعني؟ Listen, I'm not going to bullshit you. I wanted to do this alone, but Clara gave me an order. أنت اللي مش طايقني. Don't give a shit. So could Lita. She should be here right now, but instead I get Lita. You. And I'm supposed to be in Miami, but instead my two best friends are dead, and I'm stuck here with you. So, truce? Enough talk. Step one, we hit the tobacco. Step two, we destroy their poison supply. Step three, we get the fuck out of there, and Castillo gets a nice, pretty message from Libertad. Got it. Take this gear. It'll protect you from fire, and more importantly, Castillo's fucking poison. Oh! What did you give me? هيو! قفازة ناريان الرمية الملتهبة قناع المواد الخطرة نننننونو. إيش يمكنك تغيير حمص. هيا انا صرت لابسه. يي ليش هيك شكله يما. هي لوكس فريكن ويرد. شوف كم قناع في باللعبه. دايم يا اوكي. وين القفازان؟ وين هون. هيا البس. عندما تمسك بك النيران ينطفئ اللهب تلقائيا. This is freaking nice. شكله تحفة. Using the right protective gear in the right situation will keep you alive. Yeah, right tool for the right job. يا الله شو مركزين عليها هاي في اللعبة. Right tool for the right job. Listen, Julio. Yeah. Lita was like a sister to me. She shouldn't have been on that fucking boat. She died because of you.
خلاص انتون كاستيلو كيل بالضبط. If I could change anything, it would be me dying on that beach. Lita was a better person than I could ever be. And if she loved you, well, that just says a lot about who you are. Enough. Look. You need to know about the poison. You mean that shit they spray on Elise? Its real name is PG-240. PG-240. We call it the poison because it fucked up your system. What? Try not to breathe it or get it on your skin. It can make you go fucking crazy. Wow. Like deep down sick. طب ليش برشو؟ If that doesn't get you, the cancer that grows inside you will. Coño. So you're military. Marksman? Process up? What's your thing? I'm good with guns. Yeah. We get along. We'll start thinking. That gear I gave you is good for fire and poison. But the idea is the gear that fits their style. No matter the situation, or they get themselves killed. This is a good place to scout it. Right behind you. Let's see what we're up against. يخرب بيته. يعني هو بنشر هداك الدخان الأحمر PG-240 أو السم عشان ينشر السرطان. بنفس الوقت بيعمل الدواء عشان يبيع السرطان. عشان يبيع الدواء السرطان. يخرب بيته. أنتون كاستيو. Damn. This is sick. المزرعة. See the Viviro tobacco and the yellow poison tanks. عليك استخدام. أوه إحنا عملناها هاي. Yeah yeah okay. See. Punch holes in the tanks to let the poison out into the air. Fun fact: poison and fire make a hell of a mix. Yeah. Big boom. Big boom. Same idea with the fumigators. They're hard to kill, but they can't take the heat. You've got a flamethrower. You've got that Supremo. Time to fuck up all this Viviro bullshit. Ships? You know, Lita and I had a ritual. Psych us up before battle. A song. Aywa? Hit me. El movimiento de libertad. Oh! Oh, bella, bella ciao, ciao, bella ciao, bella ciao. Bella ciao, ciao. Damn! Da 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 da. For Lita. For Lita. Let's make some chaos, Danny. يا لهوي راح نجيب العيد أنا وخليو خليو خليو يو يو طول بالك استنى شوية يا خليو we're gonna die. يمكنك تجهيز قاذف اللهب تستدور. أوكي ما هيو. طيب عليك التي للتصويب في أهداف من مسافة طويلة. جهزوا للأغنية يا ننوس. أوكي طول بالك مش حنجيب العيد. انت ليه مش مقرفس زيي يا خوليو؟ راح نجيب العيد عيد عيد. أوكي في واحد فوق عاليمين. خلينا نخلص عليه بسرعة. وفي واحد هون بيكسدر قاعد. شكله انفضحنا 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 احنا احنا احنا. خوليو كان يو جست وينك؟ هذاك بعيد. انا هذا اللي فوق يمكن يفضحنا يمكن يفضحنا على ما اظن انه شافني. يخراشي شوطو شوطني. ايش شو مدمره؟ بديش ادمر اشي هلا. استنى ليش صار عمو يغني ولك شراب؟ نهايه القتال نهايه القتال ايها التمساح. يا حبيبي طول لي بالك يا حبيبي استنى شوي. او ماي جاد انا ليش بعمل معس مسدس؟ يخرب بيت التمساح. لك جبنا العيد. انا مش شايف مش شايف.
خوليو انت وينك؟ او ماي جاد رمى قنابل. اهربوا يا ضباضع. استنى ما هلا مش حنعرف نحرق اشي طول ما هدول عنا. لا ابعد الناس. فورت فورتاتيتا احرق. ليلي يا ليلي اوعى تفوت يا خوليو عم نحرق النباتات. صح هيك ولا لا؟ يا تمساح هي عم حدا يطفي حدا يطفي. طفى لحاله؟ لا هي تمام وضعه. يا عمي حرقنا التمساح. يلا تشاو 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 والله كوبي رايت هذه الأغنية. او ماي جاد استنى شوي يا كلب الضفادع. يي نقصني يا خوليو نقصني. ما احنا عم نسمع موسيقى ولا شو بنسمع ضفادع؟ راح نحرق كل ال... في شعر رح يفقع. ولا انه عليك استخدامها. حاضر. احرق كل النباتات يا حس. بدنا نقتل سولدادوس. جيبونا جنود بدنا نحرق نباتاتو. انا مش شايفاتو اي حاجاتو يا بطاتو تو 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 تو. ولا بقولك هيا. شكرا يا غاوا بو هو هو هو. احرق النباتاتو والتبغاتو. او ماي جاد في شعب بفقع حوالينا وطلع الصبح وانا بحرق النباتاتو حق التبغاتو. ما ضلش معي مصاري. انا مزبوط اللي بعمله ليش؟ اسكت ولا كلمنتو. اوه طب انا منين اجيب؟ ولا ولا في حد راما خذ لي على يي. سؤال اين انا حبيت الغنيه. يخرب عقلاته. وك استنى. وك كله ب... شايف الدنيا المغرب. والله التمساح فظيع. انا عم بستنى المدمره تبعتي تتفعل. يا حزانه هذول. يا استنى يا خوليو انا مش عارف. طب سؤال صرنا 60%. عفوا انا بدي اسال شو الرصاص تبع الحريق. عمولات بيسو عم بسرق قاعد. اتس اوكي مش وقت القراءة هلا. هدف عسكري. وات؟ أخذنا مهمات من اللي قرأنا. هلا استنى هيو امتى صار فل؟ تعال تعال هوليو. والله ما عارف امتى صار فل. ابصر شو أخذت. تعال نكمل حريقه.
افتح. سيبك سيبك. استنى انا اسف انا اسف انا اسف. ابعد ابعد ابعد. خرب بيتك يا جيسون. ابعد يا بيعمل دمره كله. ما انا هذا اللي ناوي اعمله. بس انت تفوت الجو. ايش هذا؟ او دام وينو؟ انا لسه المدمر عندي تبعتي مش مفللة. لك يا خرب عقلك. حل ايش فيه؟ ايش فيه؟ كلنا عم ننخنق قاعدين و... انا مش شارب شارب. What did I do? I think I'm gonna die. عالج حالك. فرقعت الدنيا فرقعت الدنيا. يا لا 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 لا. يا ريال مش ضايل اشي. ولا دول محروقين؟ حسد. You know what? في ناس مز... خلاص اقعدي. خلاص خلاص يعني حاولتونا مش عارفين شو نحرق. اوه هدول افقعهم. وات؟ جو تو ديستروي مور. اوه خلاص الغي الغي. يا اوكي عليك استخدام ال... وين استخدمها المدمرة؟ شو اللي فقع؟ That's enough. واي تهيني؟ في شيء دمرته قدامي فقع وراي. شو هو بس؟ مش اسمه هذا لغز فوازير رمضان. حاجة تدمرها قدامك تفرقع وراك. فارك راي. احنا خلصت يا عتكي. لان انا البرج اوكي. الموضوع غريب جدا واللي مخلي الموضوع غريب اكتر الاغنية. Burning sheet with a flamethrower? Yeah, let's go, man! خلاص بدي اقلب مكسيكي انا. بدي اقلب مكسيكيتا مع او ناخذ حصان مثلا ولا حابب تركض؟ حابب يركض الزلمه. اوكي انا معك. وات شيت يو ريلي كان هولد يور اون. يس بيبي. وات تو سي اي تولد يو سو. But look, we should move. That was a hell of a light show, and they're going to see the smoke. Yes. We work well together. Si. Listen, if you were good with Lita, you're good with me. Gracias, Danny. Meet you back at camp. Nice. Huh? قديش أخذنا؟ ما زاد الليفل؟ Yeah, it's okay. انت شو وضعك؟ انت شو وضعك؟ انت تركتك بتهب وفجأة طفيت. ايوه صحة صحة جوابو. انا انتبهت بالاخر انه من ضمن الشغلات المطلوبة اني ادمر اشي اصفر. قال خزانات صفرة. فكرت حالي بس بدي احرق بس نباتات. لما دمرتهم زادت النسبة المئوية بسرعة. Yeah, anyway. Meet you back at camp حكا. نرجع. اوكي يعني تنقل سريع. التحدث غير متاح. مكالمة هاتفية. شو يعني؟
يعني ايش يعني هو بيحكي تليفون قاعد فبدوش يعني ازعجه ولا اشوف كلارا بالاول هي فوق اوه يا كلارا I hope you can see the smoke from where you are. You struck a blow against Castillo today. I hope Julio wasn't too rough on you. He's hurting, but okay. أنا قدامك. I think Lita would be smiling right now. هيني. Danny, there's someone I want you to meet. His name is Benito. He's a local fisherman, which means boats for Libertad. He lives on the east side of Casas Cove. Always got time to make new friends. You're building bridges for me, Danny. It's your gift. We need Benito. Talk to him. أنا هيني قدامك أنا هيني قدامك يا كلارا بتقدري كان توفر المكالمة وتوفر مصرياتك وهي هلا طيب هلا إيش راح يصير بحكيش معها هاي نو تام عليك تحدث لفتت فيتيتو تريدني كلارا أن أقابل مقاتل سابق في حوض سفنه طب استنى شوي نشوف شو بنقدر نعمل دقيقة طب هلا بنقدر نحكي مع عمو No, we can't. طب هون نقدر نعمل إشي؟ هات النط بالبرشوت هون. استنى. One, two. الله. هاي. بخ. هذا أنا واحد أهبل. استخدم البرشوت هاد. خربت لكم الزريعة وحالتي حالة أما أنا. مركبة. Yeah, okay. So what is he doing on this little island? بعيدة بس. Yeah, that's okay. خلينا نسوق. كيف قد ما بركض هالزلمة حزين. وين؟ هون. شو هالمركبة اللي معلقة فوق؟ تقوليش تقوليش هاي قصده هاي. فكرت مركبة صافة جاهزة بدهم اياها اروح اخذها. My God. فكر يا اوكي ها في اشي تاني استنى واقف خالته اعطيني سيارتك I gotta take this لو سيان ما احسنك اويه what the hell free Yara from the tyrant and his minion اوكي ما رح احرر لك يارا من التايرنت والمينيون يسلموا شكرا مع شني انا جديد حسان اوعى تدعس جوابو شو سايق انت بالضبط عن يا جمل عن يا ليت جو يا خرب بيتك ولا كنت راح كنت راح تجيب العيد ليش بتعيط هديك؟ هذا هي نفس اللي سرقت لها سيارتها؟ ليش ران هين ما ليه خايف؟ يا ريت لو توقفوا موضوع الأغاني. وهاي اللعبة حالف ولا. انت حالف 100 يومين جيب لي كوبي رايت كيرفول ناو حالف 100 يومين جيب لي كوبي رايت على الفيديو ما اوريدي اجت كوبي رايت اكيد هوز ذس اي هولي شوت تو داي انا نفسي اربي كلب على فكره هلو جود دوغ نفسي اربي كلب للامانه واسميه فيمتو شغل شغاني في الفيديو ولك بتجيب لي كوبي رايت ناقصه هي هولا بينيفينتو شو اسمه هو؟ Let me guess. هلا. Clara Garcia talked yes, you Clara into this. Yes, Clara Fatia. She even had us fishers hooked on her Libertad nonsense. Bardo. Convinced us to help her little invasion of Santuario. Lost five of my best. Now Clara calls me begging for boats. More recruits. Pfft. I'm a pirate first. Fisher second. Thank the blockade for that. We use our boats to pull fish from the sea. And we get people and contraband past the army. Yeah, okay. But el presidente tightened his grip. The new comandante, Rosario, has locked down all the fuel to keep it out of Libertad's hands. Wow, okay. Murders anyone who dares get near it. Clara wants us to help Libertad. Take back that refueling station. Kill Rosario. Help put food back on our tables.
أوكي، اجلب لنا الوقود وقت الروزاريو ثم سنساعد حركة التحرر. هل أنت بحاجة لمساعدتنا؟ عليك الذهاب إلى المخزن وتحرير الوقود لننجو ثم قتل القائد ليفكر جيدا قبل فعل ذلك مجددا. رح أخذ صنارة صيد. What؟ سوارتي كومباي. سوارتو كومباي. إيش هاد أكم واحدة فيه؟ داني، the only thing better than a guerrilla is a guerrilla with a nice ride. You want me to steal one? Been doing that since I was a kid. You're in the big leagues now. You need a car? Just call for one. I'll have a friend bring it right to you. Jet? Gracias. But you don't have any friends, Juan. I'm Jet. Just shut up and call for a car, Danny. أداة الإصلاح. بدي ياني أحكي مع حدا يجيب لي وسيلة نقل. 1956 موديل السيارة. معطر هواء. إيش هذا اللي يخرب بيته؟ What's going on? عليك استدعاء وسيلة نقلك باستخدام حمص. سيجري توصيل وسيلة نقل. ايش اوبر؟ اوبر. عليك استخدام صندوق المركبة لإعادة ملء الذخيرة عند الحاجة. ايش هالاوبر اللي وات؟ يا اوكي ليتس جو. دي اول شيء عليك تأمين قاعدة الحمص. يجب ان اوفر جازولين. ولك بعد الاغاني الله يخرب بيت الاغاني راح يجيبوا لك كل الكوبرايتس اللي في الدنيا. بعد الكوبي رايت انها تقوم بتفتيش احدى المواقع العسكريه في مراعي برادو. عليك اختيار. اوكي. هات نطلب سياره. grabbing a ride. هلو. ولك تشغ ولك تطفي الاغاني. here is your wheels. here is your wheels. as fast as I could. gracias. فيش أسرع من هيك للأمانة. شو أوبر يحللها أوبر جنبك أنت وين رايح؟ حد يعزم مع وجبة سمك ولا إشي يا عم حسابي للأمانة بستاهل. إعادة تعبئة الذخيرة. إيش النص ساعة هاي؟ جي بدي نص ساعة لأعبي ذخيرة مرة تانية. في عليها سلاح؟ What the hell؟ No! اطفي اطفي. One. This is a nice car. That's not a car, Danny. That is a 1956 Beaumont Valentina. She's a work of art. Just like me. Except I don't have a ram welded to my chassis to fuck up anyone who gets in your way. You're definitely one of a kind. Now go get those fascist tiger. ممكن تسكت يا اللي بتغني. اي سؤال، كيف بقدر اقيم الاغاني؟ في مجال؟ لك شو هالمصيبة؟ مستوى صوت موسيقى المذياع، بليز جو. ايوه هيك. خلص. جيب ليش موسيقى واغاني؟ بعرف ان الموضوع حلو بس باليوتيوب بطعمون قتلة. عليك فتح الخريطة لتحديد وجهة سيظهر مسار. ديت، ايش هاي؟ شيبس. طيب افتح الخريطة. اوه وين نروح؟ في تنتين اقراء. هون ايش بدنا نعمل احنا؟ اول شي نخلص هاي الفرادية وبعدين نروح لهدوك اللي جنب بعض. ايش صار؟ استنوا نعرف نسوق. يخرب بيتك يا داني. ابعدوا عن داني، خرب السيارة وجاب اخرتنا. يا ريت لو حاطين اغاني بس يلا انا بغني. داني يا داني حتجيب اخرتنا. ابعدوا عن الشارع لانه داني حالف. يا سامحني خرب. كمل. مين بيدعس من السلسلة؟ Oh my god this is horrible. كمل كمل. خشينا بالسيارة.
هذه نقطتنا هاي. نقطة تفتيشنا هاي. يخرب بيتك نعمة. It's very nice. ليش بطيء؟ قلبت need for speed. قلبت need for speed. أنا سريع أنا سريع أنا سريع. إيه إيه ما حدش إله عندي. أنا need the one to take it back from the army. It's an FND base now. Danny, the army has bases all over Yara. We want freedom. We need to break their grip on the island. I'll do what I can, Clara. Lower your weapon immediately. Get. والله ده فكرة اللعبة هاي عجيبة. في حاجة فرقعت فيا أنا مش عارف إيه هي. في حاجة فرقعت فيا فرقعت فيا فرقعت في في فيا. خلي شو الإصلاح. استنى اطلع اطلع. في شي خراب. في شي خراب عاد. في شي بس في شي خراب بالسيارة. السيارة فيها اشي خراب؟ في اشي خراب بالسيارة؟ اها شكله في اشي خراب بالسيارة ولا لا؟ بس هو السؤال اللي بيطرح نفسه وين ايش فيه؟ انا شو عملت؟ ممكن اروح؟ انا بدي اروح للمهمة، انا واحد بريء. مان ليه ليه ولك ليش ليش واتس جوين اون شو قصة الحيوانات شو قصة الحيوانات ايش لا في هون بقرة غريبة صارت في اللعبة انت معي اعتقد شركة التوصيل الخاصة في اللعبة رح تزعل مني شوي اعتقد انها شركة التوصيل رح تزعل مني شوي اغلبكم اخذ هاي السيارة بدل اللي فقعت بنبقى نشوفكم على خير باي كني دعستو شو استد اللعبة هاي please run just go Clara, I'm at the depot. Libertad needs that fuel. So taking that depot isn't just about dealing with the army. It also means securing that gasoline. You've got to do this smart, Danny. Find some high ground and use your phone to scout out cameras and alarms. Yeah, yeah, I got you. Okay, لازم نطلع مكان عالي. طيب, أصحابي شوفوا للأمانة ممكن اعمل سيف؟ فيش فيها سيف؟ وين السيف؟ وي نيد تو سيف انا ضربت لخمه حمصيه تاخر انا عندي الوقت كتير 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 بس انا مسترسل في هاللعبه الحمصيه بس خلينا نوقف تحسه يعني عشان ايوه هيك خليكي هيك لان هاللعبه مجنون قال ايش في اشي بالسياره بدها اصلاح بوف أنا مستمتع فيها بالرغم إني أنا جايب كل أنواع العيد بس ماشي بس أنا مستمتع فيها What the freak is going on فرقعت الدنيا وبعدين الحيوانات بلشت تهجم علينا مش بس جماعة أنتون كاستيو الحيوانات بتعضعض فينا قادة أصحابي أنا أتأخر عند الوقت إحنا وصلنا لنهاية الفيديو إذا عجبكم حمسوني وعبروا لي عن حماسكم لهاي اللعبة باللايك والشير والاشتراك بالقناة وتفعيل الجرس أنا بتشكركم كتير للمتابعة وقريبا برجع لكم بفيديو جديد أو ستريم جديد بأمان الله